بنبوري، او ري نه بنبوري. ڇا اڙي؟ ڪهڙي سوچن ۾ گم آن؟ ڪهڙي سوچن ۾ گم هوندو؟ جيڪا تو سک ڏنني انهن سوچن ۾ گم آن. اٿي پاڻي ڍڪ پيار مان کي. نه تنهنجا هٿ ڀڳل ٿي وڃ پاڻ پي اٿي پاڻي ڏي. حڪم ائين هلائي ٿو جيئن وزير اعظم آهي. ڏسي ڏس ڪيئن ٿو ڏيڻا ڪني شڪل. اٿي ڀلا ائين ڪر لٽا استري ڪريان ته مان وڃان ڪاري ڪم. اڙي مان تنهنجي نوڪر لڳل آن ها وڃ ڪپڙا استري ڪري اچ وڃ پاڻ پنهنجا ڪپڙا استري ڪر منهنجو مٿو نه خراب ڪر. او بنبوري بنبوري منهنجي ڳالهه ٻڌ مان تنهنجو مڙس آن توکي جيڪو آ منهنجي عزت ڪرڻ فرض آ. ته ڇا ڪيان مان مان توکي بندوق هنئي آ ها عزت ڪرڻ فرض آ خبر آ مونکي ان فرض جي. ايڏو ته ڳالهائيندي آ مٿي ۾ سور پئجي ويا اسان کي عزت ٽڪي جي ناهي اسان جي گهر ۾. اڙي ڪو عزت وارو ڪو ڪم ڪري اٿو مونکي اهو ٻڌاء نه ها حڪم ائين چئي هلائي ٿو جيئن مان تنهنجي نوڪراڻي آ هر ڪم اهو ڪري ڏي ڪيڏي مهل اهو ڪري ڏي ڪيڏي مهل پاڻ به هٿ هلائيندو ڪر. توسان ڳالهائڻ معنيٰ ککر ۾ ڀتر هنيو ٿي ڀا. ته پوء ڇا ڪيان مان ڀتر ۾ ککر هنيو آهي ڇي ڇانجي لاء تون مونکي ائين چئين ٿو. هاڻي اٿي چانهه ڍڪ ڪريان مٿي ۾ سور وجهي ڇڏي. الله جو قسم آ هيڏو بي نقصو ماڻهو آ هر ڳالهه تي جواب ڏئي ٿي وري چئي ٿو فلاڻو ڪم ڪري اچ فلاڻو ڪم ڪري اچ توکي مان جيڏي مهل چيو نه پنهنجو ڪم پاڻ ڪندو ڪر گيس ناهي باهه مان ناهي ٻاري سگهندي پاڻ چانهه ٺاهي وڃ. هن نوري کي ته ڏس. ڪهڙي نوري؟ هي نوري هي پاڙياري. پوء مان ڇا ڪيان نوري کي؟ ڀيڻا اها پنهنجي مڙس جي ايڏي عزت ڪندي آ ايڏو قدر ڪندي آ ٻيو ته ڇڏ پنهنجي مڙس جا پير ڌوئي پيئندي آ. اڇا هاڻي مان به تنهنجا پير ڌوئي پيئان ها شڪل ڏٺي ني پنهنجي نڀاڳو هڪ کان وڻي نه ٻيو جتي سوڌو جهولي ۾. هل ڀيڻا نوري نوري آ مڙسن جو قدر ڪرڻ تان زالن جو ڪم آ. اڙي هل ڙي هل جيڪو ڪم آ ٿي وڃ ڪر. عزت ئي ناهي گهر ۾. عزت ئي ناهي. عزت وارو ڪوئي ڪم ڪيو ٿي جيڪي تنهنجي عزت ٿئي. عزت ئي ناهي گهر ۾ ڀيڻا. ٻين ماڻهن جون زالان ته مڙسن تي ساهه صدقو وڃن ٿيون. ڇا ڪيان اهڙو جو مانجي مائي جيڪو آ عزت ڪري. بس اهو ٿو ڪيان. توبه توبه توبه. اٿ اٿ لڳي ٿو هن گهر ۾ مڙس جي ڪائي عزت ناهي. مون کي لڳي ٿو ڪوئي پهچل بابا آهي. بابا توهان هتي اچي ويهو. اٿ اٿ مڙسن جو قدر ڪيو مايون. ها سچ ۾. مڙسن جا وڏا حق آهن. هتي هتي ويهو بابا سائين. هڪ هڪ جنهن گهر ۾ مڙس جي عزت ناهي ان گهر ۾ برڪت ٺپ ناهي. اڇا. مڙس چئي زال کي چانهه ٺاهي ڏي. جي. زال جو ڪم منٽ ۾ مڙس کي چانهه ٺاهي ڏي. اڇا. بابا. جيڪڏهن زال ڇا ٿي چئي؟ توهان وڏا پوتل آهيو. اهو پنهنجو سڀاني جيڪو چهرو ته ڏيکاريو. نه بابا. هي اهو بابو آ زائفن کي چهرا ناهي ڏيکاريندو اگر ها مڙس کي اڃ لڳي آ زال کي مڙس چئي ٿو پاڻي ڏي رن ته زال ادب سان پاڻي کڻي مڙس کي ڏي تڏهن گهر ۾ برڪت ايندي اگر ڪا مائي زال مڙس جي عزت نٿي ڪري ان جو موت سڪرات سان ٿيندو تر پنهنجي موت جي لاء. سچ ۾ بابا. جيڪا مائي مڙس جي عزت نه ٿي ڪري ان جي قبر ۾ وڇوڙو نه اگهندا. حق حق بابا حق. سو زائفن کي مان چوان ٿو پنهنجي مڙسن جي عزت ڪيو پنهنجي مڙسن جو قدر ڪيو. بابا پنهنجو منهن ته ڏيکاريو. اڙي نڀاڳو ڏهڻو. بابا تان پنهنجو هڪ دفعا منهن ته ڏيکار. اڙي نڀاڳو. پڪڙجي آسي وئي زندگي وئي تيري ابا. خدا جي ڪا مار پوئي. مون کي اهو ٻڌاء تون چئين ته مان هن کي ڊيڄاري ڪري هن کي جيڪو سڄو ڪم ڪرائيندم ۽ جيڪو ها ڪوڙو ڪوڙو بابو ٿي ويو آهيان ها ڪوڙو ڪوڙو بابو ٿي ويو آهيان ابا جو من ڪا رن سڌري منهنجي عزت ڪر ابا جي عزت ناهي ڪر ابا جي ابا جي قهر پوي يا يا ٽرڪ منهنجي پڪڙجي پئي زار ٿي پيو ابا نڪر چنڊرو ڀيڙا چنڊرو ها اهو چئي ٿو مان ائين ٽرڪ ڪندم ته منهنجي عزت ٿيندي اڙي نڀاڳو عزت تنهنجي اونئن ئي ڪونه ٿيندي ها اچ مان توکي ٺاهيان. ڇا ٿيو ڇو ٿو روئين؟ ادا ٽرڪ ڪامياب نه وئي منهنجي. اهو ڪيئن وري؟ ادا توسان ڳالهه آ سڌي. منهنجي گهر ۾ زال تڪي جي عزت نٿي ڪري. دڙڪي سان ماني ڏنئي، دڙڪي سان چانهه ڏنئي، دڙڪي سان لتا ڏنئي، پر مان وڏو ڏک ۾ آهيان، وڏو سورن ۾ آهيان. مان چيو هاڻي منهنجي گهرواري عزت نٿي ڪري، مان دماغ مان ڪا جيڪو آهي ٽرڪ سوچي ڪو ڪيان ته من ڪا گهرواري عزت ڪري. مان سائين فقير ٿي ويم. فقير ٿي جيئن گهر ۾ داخل ٿيم، مان چيو حق هتي منهنجي مڙس جي عزت ناهي. وڏا زال کي ڀؤ ڏنا. مان چيو جيڪي زال گهر واري جي عزت نٿي ڪري، اها مرندي ان جي قبر ۾ بڇو ۽ نانگ هوندا. ڊڄي ڏاڍو پئي. وري جيڪو آهي جو مان چيو جيڪي عورت مرندي نه مڙس جي عزت نٿي ڪري اها مرندي. مان چيو ان جو موت سڪرات سان ٿيندو. وڏا ڀؤ ڏنا مان ڊگهي به ڏاڍي. پوء خبر ناهي ڇا ٿيو. پوء وري مان وري رن جيڪو آ ڇا ڪيو ٿا. مان کي هن ٻٽ لڳل هئي فقير ٿي ويم. ٻٽ لاٿئي. ٽرڪ منهنجي پڪڙجي پئي. وڏو سٽيو اٿئي. ڪو ڊاڪٽر آهي تو ڀرسان. بس يار مان کي ته لڳي ٿو تنهنجي سڄي زندگي جيڪي آهي نه گهر ۾ عزت نه رهندي. چئي صحيح ٿو ادا. مان سوچيو شادي ڪندم وڏو سک وٺندم. زال کي چوندم ڏينهن آ ته چوندي ڏينهن آ چوندم مان رات آ چوندي رات آ. ڪم ابتو ٿي ويو آ. وڏا ڇوٽا آيا اٿئي وڏا ڪنهن ڊاڪٽر کي ڏيکار.